اجل ها تفی مجالم زلیخا یار دلم زلیخا عزیز دلم زلیخا یار دلم زلیخا عزیز دلم زلیخا یار دلم زلیخا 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 یار دلم زلیخا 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 اگه سرد مر بهارم گرمی دست دارم اگه سرد مر بهارم گرمی دست دارم دل کدا نزارم باد خوش روزگارم باد خوش روزگارم ششمایی که نهافتی نشستی به پامو بدایم ششمایی که نهافتی نشستی به پامو بدایم ساز و شموشه چشات آسمون بی ستاره آسمون بی لا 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 لا. آقا هر کی شاباش نداده ها تنیقه آخر شاباش دوماده ها شراغانه شراغانه زلیخا شراغانه شراغانه زلیخا عدبانه اربابانه زلیخا و جشن سورانه زلیخا و جشن قبل سورانه زلیخا آقا دومان گلستانه زلیخا آقا دومان چه باحاله زلیخا عزیز دلم زلیخا یار دلم زلیخا عزیز دلم یار دلم یار خوشگلم یار خوشگلم یار خوشگلم اگه سرد مر بهارم گرمی دست دارم اگه سرد مر بهارم گرمی دست دارم دل کدا نزارم باد خوش روزگارم باد خوش روزگارم ششمایی که نهفتی نشستی به پامو بدایم ششمایی که نهفتی نشستی به پامو بدایم ساز و کموشه چشات آسمون من ستاره آسمون من ستاره لا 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 جان موسوی جان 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 آقا بیا شبا شده بده که آقا اعلام کردن آقا این سابقالا دوباره هم اومد اعلام کرد جانم رضا خوشنما برین عقب‌تر آقا برین عقب‌تر دوستان برنامه ها رو اعلام کنم علی آقای بیری و هیئت همراه خوش آمدید شمال تشکر از داربست محشر مهدی آقا خانزایی محمد آقا صدیری دوربین داران گل قاسم آقا زرتکویی و فیلم بردار مهمانمون آیه غلامی گل حسین آقا از شهر دوناباد آیه شراوی عزیز رنگی کمان هادی آقای قلنوی از شهر قلنو هادی آقای قانعی و دیگر هنرمندان عزیزانی که همراه آقا محسن اومدن آقای دهقان آقای بلالی و دیگر عزیزان خوش آمدید آقا چون جدیدم درخواست کردن یه آهنگ جدیدم میریم و که شباش دوماد تموم بشه ها آی گل بی خار منی گل بی خار منی بهترین یار منی جانم مادر تو تموم لحظه گل بی خار منی جانم مادر
چشمونم رو بستم دل تو رو شکستم جانم مادر با دل شکستم بازم غم خار منی جانم مادر. بله آهنگ جانم مادر ایشالله تو همین روزای نزدیک با آیه روزگار آیه علیرضا روزگار اجرا شده که انشالله پخش میشه و تقدیم دوستان میشه. و این نکته هم بگم کارهای جدید و جدیدتر با آیه لورستانی اجرا کردیم که اونم تا مهر ماه وارد بازار میشه. مرسی.